ملک ءِ ایدگہ ہند ءُ دمگانی وڑا پنجگور ءَ ہم گران بہائی آسمان ءَ سر انت۔ ہنون ءِ سیلابی ہوراں چہ پد کہ بلوچستان ءِ بازیں دمگ ءِ فصل تباہ بوتگ انت، ایشی وجہ ءَ سبزیانی قیمت ہم سک برزا شتگ۔ مخلوق ساری ءَ گران بہائی ءَ سرپروش کرتگ ات، بلے ہنونیں سیلاب ءُ طوفان ءَ چہ رند گران بہائی ءَ مخلوق ءَ را مزید سرپروش کرتگ۔ دومی مرچی باندا کہ ما شما اے چیز ءَ چارگ ءَ آیاں، ادا مہنگائی ءَ جوستیں کہ کمر توڑے مہنگائی پنجگور ءِ تہ آتکا کپتا۔ اور اے وجہ ایش انت کہ مخلوقات ءَ نوں اے لو بہانہ کرتا کہ سیلاب بوتا، مخلوقات ءِ فصل تباہ بوتگاں، چے بوتگاں، جوستیں کہ ایشاں ہر یک چیزے ءِ قیمت ءَ را یکے پہ چار کرتا، بلے حقیقت ءَ پچا ادا انتظامیہ نیستیں۔ اگر انتظامیہ بوتیں نا، مرچی ادا جوستیں کہ ٹماٹر پہ 200 کلدار ءُ 250 کلدار ءَ سر نہ بو۔ دومی یک خبرے ما اے بھی کنگ لوٹاں کہ مئے پنجگور ءِ ذریعہ معاش ادا ہر چیز گوں بارڈر ءَ منسلک ایں۔ بارڈر ءِ بندش عوام ءِ جوستیں کہ تو بگو کشگ ءِ سبب جوڑ بوتا۔ ٹماٹر پیش ءَ 40 ءَ رستا، 50 رستا، 60 ءَ رستا، نوں واجہ 200 ایں۔ او روزگار پنجگور ءِ تہ نے، روزگار ہمے بارڈر ات، انو بارڈر سیل ایں، اے نوجوان درا در پدراں۔ انو ٹماٹر ءَ زورے، روگن نے، روگن ءَ زورے، نارشت نے، انو بلائیں کسالی، بلائیں بربادی اتکا شمے ہورے وجہ ءَ۔ او دومی مہنگائی انچو زیادہ ایں کہ غریبیں مردم نارشت گرگا کہ ارسی گگل باں واپس گسارو۔ اگر ٹماٹرے زوری، بہت ماہی زرت نہ کا، اگر نارشتی زوری، دگہ ایدگہ آئٹماں زرت نہ کا۔ بہرحال گوں گورنمنٹ ءَ ہمے ما اپیل کناں کہ بے روزگاری ءَ کم بکن او مدد بکن گوں مئے غریباں۔ گوشگ لوٹاں کہ پنجگور ءَ انو سیلاب بوتگ ءُ ہور بازینے بوتگ، ہمیشی وجہ ءَ فصل درا تباہ بوتگاں، مہنگائی آتکا۔ او انو ادا مارا انچو مہنگا رسگا ایں ٹماٹر کہ 200 روپیہ آتکا رستا ٹماٹر۔ و ما انچو مجبور کہ انچو بہا بکناں کہ مارا چیزوکے برسی۔ انو انچو مہنگائی آتکا، چٹ دگہ وڑ سیلاب بوتا، سیلاب ءَ چہ فصل درا تباہ بوتگاں۔ عکس کشوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔